شري رام جئي رام جئي جئي رام. اڄ جي ڪٿا نام جي مهما. پياري ساڌ سنگت، پرماتما ديو امرت ڀريو نام جيڪو پنهنجي مک ۾ وسائيندو آهي تنهن جو مک پوتر ٿي ويندو آهي. جيڪو من ۾ وسائيندو آهي تنهن جو من پوتر ٿي ويندو آهي. جنهن جي گهر ۾ پرڀو جو نالو پيو وسي، ان جو گهر دکن کان آجو آهي. جنهن جا سنٻنڌي پرڀو ۾ لڳل آهن، اهو گهر پريم ميلاپ سان ڀريل آهي. جنهن کي پرڀو جو ڀؤ آهي، سو سڀني پاپن کان نيارو رهندو آهي. جيڪو ڀڳونت جو ڀار رکندو ڀاء رکندو آهي، تنهن جو هردو باغ وانگر ٽڙيل رهندو آهي. پيارا ست سنگيو! سڀني شاسترن ۽ ويدن جو سار آهي پرڀو جو نام جپڻ. نام جپڻ سان من پرڀو جي پاسي ٿي ويندو آهي ڇو جو پرڀو ديو من اهڙو ڏنو آهي جو جهڙي پاسي لڳايو تهڙي پاسي ٿي پوندو آهي. ڪوڙ پاسي لڳايو ته ڪوڙ ٿي پوندو آهي ۽ سچ جي پاسي لڳايو ته سچو ٿي پوندو آهي. جڏهن ڪنهن ٻاهر جي ماڻهو کي ياد ڪندا آهيو ته هن جي شڪل اچي اکين اڳيان بيهندي آهي. ساڌ سنگت جو ڌيان لڳائبو ته ساڌ سنگت پئي نظر ايندي. ساڌ سنگت ۾ ئي سچو لاڀ آهي. سچ جي ئي چهڪ ٿيندي آهي ۽ ڪوڙ جي ڌوڙ ٿيندي آهي. سچ جي پاسي جيڪو لڳندو آهي، تنهن جو وار به ونگو نه ٿيندو آهي. تنهن ڪري سچ سان پريم ڪريو، سچ سدائين سچو رهندو آهي، ڇو جو آد سچ، جگاد سچ، هي به سچ، نانڪ هوسي به سچ. اڳ ۾ به سچ هو، هاڻي به سچ آهي، اڳتي به سچ قائم رهندو. اهو سچ اٿو هڪڙو نام، ڏکن کان ڇڏائڻ وارو هڪ نام اٿو، مصيبتن کان بچائڻ وارو هڪ نام اٿو، ڪليشن کان هٽائڻ وارو هڪ سچو نام اٿو، وشيه وڪارن کان بچائڻ وارو هڪ نام اٿو. تنهن ڪري پنهنجو من ڀڳونت پاسي لڳائي ڇڏيو. جيڏي مهل ڏسو ته من ۾ اجايا ڦرڻا پيا اٿن، تيڏي مهل پرماتما جي سمرڻي وار وار ڌيايون. گهر ۾ واندا ويٺا آهيو ته هري نام جي مالا کڻو. اجائي چنتا نه ڪريو، ڇو جو چنتا ڪرڻ سان مٿي جون تارون ۽ رڳون ڇڪجي وينديون آهن. جنهن وقت چنتا اچي چپٽي، تنهن وقت ڀڳونت جي پرارٿنا ڪريو. اڌ ڪلاڪ به جي واندڪائي جو آهي ته اهو به ڀڳونت جي نام ۾ گذاريو. اهو وقت سٺو گذري ويندو. جڏهن ڏسو ته من جي اندر ڪن من جي اندر ڪن اچي گڏ ٿيو آهي ته ڪنيء کي سڏ ڪريو. ڪن ڪن کي ته ڪنيو ئي ڪڍندو. پرماتما ديو ته توهان جي آتما آهي. اهو ته توهان سان مليو پيو آهي. هن کي ياد ڪندا ته چڱا ڦرڻا اٿندا ۽ هن جو ڀڄن ڪندا ته توهان جو من ٺري پوندو. اهڙي نموني هي ساڌ سنگت سچي مالڪ کي پنهنجو آڌار ۽ سهارو سمجهون. هن کي پنهنجو سرتاج تڪيو ۽ دل جو دلاور سمجهو. اهڙي پرماتما کي پنهنجي من جو مڻڪو بڻايو ۽ هن کي ڪڏهن نه وساريو. رات جو ننڊ کلي پوي ته به پرماتما کي سڏ ڪريو، ڇو ته جيڪڏهن اجايا خيال پيا اٿندا ته رت جو دورو مٿي چڙهي ويندو، پر جي پرڀو سان ڳالهيون ڪندا ته ننڊ سٺي اچي ويندي. مغز ۾ ٺار اچي ويندو. توهان کي ائين ڪونه پيا چئون ته ڪا سنسڪرت جي وڏي پوٿي پڙهو. بلڪل سولو طريقو ويٺا ٻڌايون. ڪو به ڀڳونت جو نالو وٺو، اهو نالو ٻار به ياد ڪري سگهندو آهي، زال به چئي سگهندي آهي، ٻڍو به ياد ڪري سگهندو آهي. ان نالي جي ياد ڪرڻ جو ڦل ويدن ۽ شاسترن جي پڙهڻ کان به وڌيڪ ملندو آهي. ايڏي وڏيائي آهي ايشور جي نالي جي. ايڏي مهما آهي پرماتما جي نالي جي، جيڪو وقت بچائي نام جپيندو، سو سدائين سکيو ۽ سٺو وقت پيو گذاريندو. هري اوم شانتي.